دمیال قوم نی تاریخ دمی خان بن لنگا خان تو شروع ہونی، جیہڑا 14ویں صدی وچ فیروز شاہ تغلق نی طرفوں دلی نا سردار سی۔ ایک دفعہ بادشاہ کانگڑا تشریف لایا تے دمی خان سلام تی پہنچیا تے دربان نے اس کی اندر نہ جان دتا۔ غصے چ آ کے دربان کی قتل کر دتا۔ بعد ہی خیال آیا غلطی ہوئی۔ اپنی زیر کمان فوج چھوڑ کے دلی تو موجودہ دمیاکہ آ کر آباد ہویا۔ اتھے قلعہ وی انہاں تعمیر کیتا۔ اس جگہ نا ناں دمی خان تو دمکنا مشہور ہویا۔ دمی خان نی وفات 1428 وچ ہوئی۔ پوٹھوہار وچ دمی خان نے اٹھ لڑکیاں نی اولاد آباد ہے۔ انہاں نا مرکز تھیا دمیال ہے۔ ضلع جہلم وچ جٹ تے پنڈی راجپوت کہلانے۔ ملک قاد خان گکھڑ نے دور وچ گکھڑ نے دمیالاں نی جنگ ہوئی، قلعہ دمیاک تباہ ہویا۔ اس تو بعد دمیال قوم اج کل کاشتکار ہے۔ اے جتھے تساں کھلتے ہو نا جی، اے کھوہ ہے۔ تے پہلی تے گل ہے کہ کروٹا سکندرال تے اے جتھے ایریے چ کھلتے ہاں، اے ہے موضع کھڑیوٹ، تحصیل سوہاوہ، ضلع جہلم۔ اے کھوہ ہے جی تاریخی۔ اساں نکے نکے ہونے ساں تے اس کی آخنے سن دمیالاں نے موڑے آلا کھوہ۔ اے جتنے دو چار پنج گراں سے، او اتھوں پانی بھرنے سن۔ اور خاص کر جسلے ہاڑ جیٹھ تروٹاں آنیاں سیاں، اس لے اس نی اہمیت بہت زیادہ ہونی سی، اور لوک اتھے لین لگی جانی سی پانی نی۔ بہت مٹھا تے بہترین ٹھنڈا پانی ہونا سا۔ تے کروٹیاں نے چونکہ اپنا کھوہ ہونا سی، تے اے پھر اے ٹوکاں پاری باڑی ہو گئی، بنی پاری باڑی، اپری پاری باڑی، نال او ٹوکاں ہیاں، بلی نی موری جس کو اساں آخنے آں، ایون گوڑے تک آلے بندے، اے لس ہے نال گراں اک، اے سارے اتھوں پانی بھرنے ہونے سی۔ لیکن بس قدرت نا کمال دیکھو یا ستم ظریفی تکو کہ اج سو 25 سال، 30 سال پہلے پانی اس چ ختم ہو گیا۔ اساں نکے نکے ہونے ساں، بالکل بچپن وچ تے سننے ہونے ساں کہ اے کھوہ جیہڑا ہے دمیالاں نے موڑے آلا کھوہ، مینز کہ اتھے دمیال کوئی آباد سے۔ اسے طرح اے اپر اتھوں تھوڑا جہا تساں اگر جنوب آلے پاسے جاؤ تو بہت قدیم، کوئی 400 سال پرانا قبرستان ہے، اور ایک بہت بڑے چبوترا نما اتھا ترے قبراں ہیاں۔ غالباً کوئی انہاں نا جیہڑا سردار سا، اس نی اور نال اس نی بیگم نی، نال کوئی چھوٹی بچے نی وی قبر ہے۔ اے کوئی اتھا آبادی سی، تے سینہ بسینہ اے دمیالاں نا موڑا اس جگہ کی آخنے۔ ہن خدا گواہ کہ دمیال اتھے آباد سے، کس طرح سے، لیکن تذکرہ پوٹھوہار نے مطابق اے نارما قوم نے وزیراں نیاں قبراں سن۔ تحصیل باغ، ضلع آزاد کشمیر نال تعلق سی۔ نیاز علی تے جماعت علی انہاں نے ناں قبراں پر درج سی۔ سینہ بسینہ ہی چلنا پیا، لیکن بہت خوبصورت جگہ ہے تے موضع کھڑیوٹ اچ اے شامل ہے جی۔